가나요? كارخانة معايا ركيلك أي ويلدين كارخانة غريل كارخانة ووركشوب غريل ووركشوب مام خانة خالي دوري كو مازي آيا مو كويلة إسال سمون آيا مو يا سمول لالي بتاعي بسال على سلار بسال हस्पिटल गएपछि सुई लाउनु पर्छ सुई लगाएपछि ठीक हुन्छ अ त्यसपछि ठीक हुन्छ त्यसले बनाउँछ अनि टाउको दुख्छ अब हामी जाम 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 आयम जाम जाम न जाम जाउ भनेको जाउ र आऊ सरर